ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ቓል ካቢኖት ወገን ኢኻ ወይ ድማ ካቢኖት ኢኻ ዝብል ክኸውን እዩ። እቲ መበገሲና ግብሪ ሃዋርያት 2:32 እዩ። ኣብ ሓደ ቤት ፍርዲ እንድሕር ዳኣኺድኩም ኣጋጢምኩም ኮይኑ ኣጆኹም ነገረኛ ጥራይ ኣይኮነን ቤት ፍርዲ ንኸይድ ነገር ዝጠቐሶ ወይ ነገር ደላኸሰ ጥራይ ኣይኮነን ምስከር ኣይኮን ካብ ንኽየድ እጆኹም ማለት እዩ። ቤት ፍርዲ ክበሃል ከሎ ፓኒክ ኣይትኹኑ። ሓሙሽተ ዓይነት ሰባት ኣለዉ። ቀዳማይ ዳኛ ፈራዳይ ኣሎ፣ ካልኣይ ከሳሳይ ኣሎ፣ ሳልሳይ ተኸሳሳይ ኣሎ፣ ራብዓይ መስካራይ ኣሎ፣ ሓሙሻይ ጠበቃ ኣሎ። እዞም ሓሙሽተ ኣብ ቤት ፍርዲ ኣለዉ ኩሉሻ። ሕጂ ግብሪ ሃዋርያት 2:32 ካብዚኦም ዓይነት ኣናትና ስራሕ ንሕና ፈረድቲ ይኮናን ዳኛ ክንከውን ኣይንኽእል ኢና። እዚ ቦታ ተኸየጥዎ ሰባት ኣለዉ፣ ግን ጌጋ ገይሮም ጌጋ ገይሮም ዳኛ ይኮናን ፈረድቲ ይኮነና። ሶሪ የሱስ እኮ ብዚ ምድሪ ዝመፅ ኣነ ፈርድኒ ድዩ ኸይዱ ግዜኡ ኣኸለን ኢሉ ፍላይ ከይዱ ብግዜኡ ካብ ፀልማት ተሓብአ ናብ ብርሃን ዘምፅእ ኣምላኽ ወይ ተክሳዕ ዝመፅእ ኣይትፍረዱ ዩ። የሱስ እኮ ብዚ ምድሪ ዝኸሎ ኣይፈርድኒ ክፈርድ ኣይመፃእኩን ኢሉ ወንጌል ዮሃንስ 3:15-17 ስሉ ዳኛ ሰማይ ዘሎ ንወዳ እያ እዚኣ ካብዚኣ ሰብ ዘበለ ይውፃእ ካብኣቶ ያተልካ ከባድ እያ። ካልኣይ ጠበቃ እውን ኣይኮና ንሕና ጠበቃ ኣይኮና። ቀዳማይ ዮሃንስ 2:1-2 እንታይ ኣትብልታ ቃል ኣሕዋት ደቂ ሓጢኣት ከይትገብሩ ፅሕፈልኩም ኣለኹ ሓጢኣት ተገበርኩም ጠበቃ ኣለኩም ኦ ጠበቃ ኣለና ወላ ተቅርባን ሻ ምራ ከማ ያደ ጥብቅነት ውልቅነት ኣይትብል ጠበቃ ኣለ ሓደይ ጠበቃ እሱ ከዓ ክርስቶስ ኢየሱስ እዩ። ክንደይ ድዩ መሲልኩም ካብ ሓሳብ ኣምላኽ ዝወፅ ሕሱር ዘረባታት ትሰምዕ ሕሱር ፅሑፍ ባይዘወይ ሰብ ንሰብ ከቃልዕ ክብል ቃልዕ እዩ ትፈልጡ ኢኹም። ዝኾነ ይኹን ሰብ እየ ዝብለኩም ዘለኹ ዝኾነ ይኹን ሰብ ከገልግል ተዳሪኢና እዩ። ኣብ ፌስቡክ ፅምዕኒ ፅቡቅ ጌርኩም ተደጋጋሚ ዛረባ ኣለኹ ኣብ ዩቲዩብ ክምድር ተዳሪኢና እዩ። ፕሊስ እዚኣ ምስተወሰኑ ኣሕዋተይ ወይ ምስተወሰኑ ኣገልገልቲ ቂርትሎም ትኽእላ ግን ተሓቅሰ እያ ተደሞ ኣብ ከተምኡ እንታይ ይገብርሉ እዚኣ ክዳም ፅሉይ መልሲ እታ ከተማ ኣባይታ እዚ በዓል ፌስቡክ ዩቱብ ንወርሒ ተዓፀቱ ተባሂሉ መሬት ከመይ ቅርፂ ከምትሕዝ ትፈልጡ ይኹ። ምድሪ በዓላ እታ ምድሪ ትበሃል ፕላኔት ኣብኣ ደለዉ ሰባት ቅርፆም ከም ዝቀየረ ድርዳእ ኣለማት ኣባህላ ኩሉ ሲ ሕውሱስ ክብል እዩ። ናቱ ብዙሕ ናይ ፌስቡክ ጅግና ኣሎ፣ ብዙሕ ናይ ዩቱብ ጅግና ኣሎ፣ ፋስት ኣሎ። ኣብ ቶይለት 2 ገብር ድግቦ 20 ኮፍ ኢሉ ቶይለት ዝፅሕፍ ኣሎ። ኤኒወይ እታ ክብለኩም ደልየ ፅሕፍ ትኽእል ኢኻ ትዛረብ ትኽእል ኢኻ ኣብ ክሳዕ ዘሎ መን ዓፅወካ ሓቆ ኣምላኽን ሕልናኻ ንፈልጦ እዩ። ኣብዚ ኣደልያ ዘለኹ ግን ሕጂ ተጠበቕቲ ክንኮን ይንኽእል ጠበቃ ይኮነን ጠበቃ ክርስቶስ እዩ። ካብዚኣ ኸማ ንውፃእ ካብዚ ኤረ እዚኣ ኸማ ንውፃእ ካብዘን ክልትየን ወፂና ተኸሰስቲ ዲና ኣይኮናን ካብዚኣ ኸማ ንውፃእ ከሰስቲ ዲና ወመን ኢልና ንመን ክንከስ ፀውዕና ፅቡቅ ጌር ዮሃንስ 7:10 ጀሚሮ ዝከሳሰ ኣሕዋትና ኢልዎ ደሎ መን እዩ ሰይጣን እዩ። ክንሓብር እንድሕር ዳኣ ደሊና ኣይ ተደይ ከሰስኩ ተለና ናይ ሰይጣን ቦታ ይነሓስ ስለዝታይ ንብል ኣለና ጠበቃ ናይ መን ቦታ እያ ናይ ክርስቶስ ቦታ እያ ኣይኮነን ድዩ ተኸሳሳይ ናይ መን ያ ሮሚ 15:1-2 ድኽም ዝበለ ሰብ እዩ ጠዋትል ከሳሳይ ናይ ሰይጣን ቦታ እዩ ዳኛ እግዚኣብሔር እዩ ጠበቃ ክርስቶስ የሱስ እዩ ተኸሳሳይ ድኽም ዝበለ እዩ ዋት ከሳሳይ ከዓ ሰይጣን እዩ ኣበይ ዳኣሉ ቦታና ተደኣ ኢልና ቃል ብቓላ ተኸሳሲ ራ ዮሃንስ 7:12 ጀሚርና ተርእና ይሪኢኹም ኢኹም ከሳሳይ ኣሕዋትና ድኽም ዝበሉ ኣሕዋት ተኽሶ ስለ ዝኾኑ ኣይናይ ዳ ዳኛ ናይ እግዚኣብሔር ካብ ኮነ ከሳሲ ሰይጣን ካብ ኮነ ተኸሰስቲ ኣሕዋትና ሓትን ካብ ዝኾኑ ድኽም ዝበሉ ድርድእሱ ኢሎም ድኽሶስ ሰባት ማለት እዩ ጠበቃ ክርስቶስ ካብ ኮነ ኣበይ ዳ ቦታና ሓንቲ ያ ቦታና መስከርቲ ንሕና መስኻኽሪ ኢና የሱስ ተስኡ ባሃልቲኢና ናተይ ናትኩምን ፃውዒት ንሰባት ወንጌል ምንጋር እዩ ናተይ ናትኩምን ፃውዒት ንሰባት ዕዮ ምንጋር እዩ ናተይ ናትኩምን ፃውዒት ንሰባት መልእኽቲ ምንጋር እዩ መስኻኽሪ ኢና ብሓቂ ተስዩ ሶም ኣብቲ ግዜት ዝነበረ ክርስቶስ ኣይተስአ ዝብል ትምህርቲ ዝነበረ ሕጂ ኸ ሂወተይ ቀይር እዩ ታሪኸይ ቀይር እዩ ንዑ ናብ ጎይታ እዚኣ እታ ስራሕና ንሕና ፀገም ኣለና መብዛሕትና ኣብ ኩሉ ለናኩም
كم استوعبكم استوعبكم ما يتفلطون يسوس يذكرك كايدا حن حجينا متى يبغى تحزم نعاه يوت كبا كاي مسكرتي نبعل كستو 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 فردي ما لهون نبعل كستو كستو خني ما لهون افتانا يفرد بوتا اقف بعل كستو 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 كنت ابقى قل له ما له طبق الله له طبقنته وانجلته كنظر طبق اخف وانت بكل الله دغوبرنا دلو خصنا لو صرفنا لو لو كغربرو تخسست اخف حموشتي بوتا خبتحس حانتي ابوتا نتحقق دوس كالا قرن تشي بش حدا كنت نحنا معيت املاخنا مسكرتينا هيوتنا خم تغيره تاريخنا خم تغيره نابرانا خم تغيره مسخاخر اينا منفس قدوس كامسكري بانا غيري از مسكر منفس قدوس نا يسوس كريستوس هياوخانو تسقيلو ميتو تسيو بسال سمع تخم تسى ندق سبات نسحان حدقت حقيات انداسبخ كم زوره كم زخون كابوو كبر حوارش 14 تخطبو كنت حنا نخلصو افتح السما كالايتو هبنمو مدحم بحد خالق كتو يلبون ناتي ناتكم من صراح انت اعتدائلكم بوتان انت مسكرتي اينا مسكرتي اينا مسكرتي اينا اللهم دو مسخخ صراحنا لو نسرح لنا انا ابدل قال بوتا ونجل لسوكو ابز ختمان الله ابصرجي اوتي ونجل سوكلو يا انت بس تبت ونجل مسخخ يمزي ام بحد ابي وزمني ابتفعل لي عد خجيش كله بفلاي بفلاي الدرخي بسبك على التراخي بقافي وانجيلو بفرنا يجين كابز قرموكم ليفت أبقل عبيت هوتيلات في اللاي طب ككم فلالة تدخل تقعدو مخاخلو أبقل عبيت هوتيل دا أتخلو قزي ليفت بتعمنا وحتو خوينو أبتر سناتي مساي ودي ويقوال عب سبا أيوة عب هاي سبيت نحت سقيلو أنا نسو من تراك سعنا وح مخاد ناس ناتي أتحاس أسفا قال لكزي أبي الدولي مساي أبلي تخوفا بالومبر أتليس يسوس يفكرك كايو أنا قل قالي إيه إبلي حنت نغيركم لكم زيها امانه تداخونك ابت خبابي خان دحر زيابير سبا تامتيوم على ماوري سبايكا على ماودي سبيتخا مسارح تخادي ممهرتخا اي تردا انا ننبر ملائكه نغيرنا يتصبه مسكرلو مالتي بمخنياتنا باخا صقعيوم قالينا بون مساتي تيغرنا يمينا قالينا شاي مساتي تيغرنا يمينا قالينا انا بزنس بوليتيكا خان علق زيحني فينا املاح كن شير غورم صحابكو حيوت مسكري خايليو اكبابينا تامتيوم دلو نتقمو لتعدل مسخخري شالوم مدباتنا دحر حبريتا خقصليو ناي اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لوم معلتي انريو ناي اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخول سو كتب صحو ودلي يالخ كنصدق انتاي كنغبر علنا زبليو بمسرتو كنفلطون كردون زغبان حقي كلت عين صدق يدلو رومي 10 معراف كاب 1 خص 4 فيليبي سالساي معراف كاب حموشت خساب 10 تقميتن الله واتن صدقتين قدام عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عين صدق خا املاح ناتو صدق خينا انكايلو زبكا صدقي بهياب ملكيع انبار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاح ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو لوسياس صيق قرقيو دربيو قد ما املاح فنفون يلو تزاريبو وي امو زاني املاح صدق ترى يقد ما املاح ترى ان خاب كنت بخمه كنقبلا قال شو عتنط بخزارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو توسب مخاني هيمانو تصب مخاني هيمانو تكم خبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانوتن كن أبقد ما أملاح صدق أهوبن أيكلني هل أتنا بتفعل بيت أمنات حيوان الدلو سبات أيكلني ناتو وانجيل يوهان سلسام عرف كاب حدق سعشو ديشتة نهاية مانوت مراحي نهاية مسحا قرس ممهر ناو يوسوس مسانتا إلو يس كرسوس كاب ماين كاب منفس انتري توليد كا بزي حس كاد الله من قصة سماك تقاطو أي تخيلني خا كتري أي تخيل تقاطو أي تخيلين سنبيدو كالا أي نتفي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اكن املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبره حوارات 10 مراكب 1 خص 4 1 قرنيولو شموس غبار سناي نيريل مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاح تتغبر نغر تقبلو منج السماي كتو وصل زي كلجن وانجيل كنغرك بطرس با صوعكا وانجيل سمع مجمران اي تقبل نودي تقبل ليدو قدسان سالس هاي نتبي أبسلت أنت سلزلنا
ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ዕራ ካብ 1 ስጋ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ከኣቱ ናይ ኣምላኽ ፅድቂ ቅበልካ ኣይትኽኣለን ሮማዊ ሰብኣይ ካ ኣማትዎ ሻሙ ናይ ዕራ ፍቅሪ 6ዱሽተ ከ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ካኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዛ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርዕዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸጥካ ሳዕበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተፀሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ንግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና እስክእትወና ክእል መንግስቲ ሰማይ እንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ዩ ነብር እምበር ንህወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24-25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እቲ ድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15-17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖእ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ ሞዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅእ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንተ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚዩ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዝኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዝኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረብ ብርሃን ተቐሚጥዎ ደሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከምዘይትኽእል ኣነ ቐርብ ከምዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከምዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከምዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ ሓደ ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቲ እውን ኣብ ቅድሚ ስፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሪት ይኮነትን ልካ ብርሃናት ብምሉእን ዘደሚቐን ድረአያ ከማ ናብ ቅድሚ ንፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶእትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ኸመይ ክንቅበላ እዚኣ ድበልኩ የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት እየ ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን እዩ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚዩ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላክ ክትቅበሉ ገፅ ኣምላክ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢልዎ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም እዩ ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልኣኽቲ ክሪኡ ከሎ ብታ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንስተቐበለካ ዘበለ ሃበለይ ኢልዎ
لما أنا يسوس قبله خلية سرح يفتصم قبرني نتلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تتسأل كاميت كم تسأك بلبي أمنك بأفك أمسكر اللهم تحريلك شو نشعو تاني أبو تركي نبلب خخت متيع سمينات كخون أبينا أبو تحليهم إذا زوزارة ودلوخ بملؤه ناي ولا حد بيت أمنة وكيل أكونن ناي تمسحف حقي إذا أنا تسأليه دلوخ تقوله تسأليه زام عادي تحلفكم بليس كذكروا بحماء عيد لني زام عادي أخذ ذكروا هي ودرخوكم لا معاد تخوين أخذ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كاللوخ ألقا خسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيكاون أبيوان أملاك كم زلخا وملوء لبي يأمن بعفكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس آمين هيوتكا زلوت ناب كرسوس زتأمنت أميوق تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلت مقابدي تمرتي كتكاثتولو تخلو اتقدم معي بمقابدي إيميل ناب كيفرون إنستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدن تسن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتي كال أي بمقابدي تحرقز kevroninistry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبالة حابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيث برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسنا سلام كميت أنحكم كبرات خطات التمدبنا متحاق قدس كزارب كله أو قبرها ورد عصر تشعته كيست فقد عسراء في الله كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعامد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبل كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوان تزرقحون أماني الأملاخ زاعته وانتظر قحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكامز نكبر قولو سير بعت عصر شدشي إذن أبا خاتكم تنقري دب دابي نابلو دوك إياه قلتكم كمز نبب قبروه أبلو دوك إياه إذن أبردك أبا خم كم تنبب قبروه إزميلو مقدسان سكامز قبروه أبي يوتيوب كتكاتا تولو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالو أتمتان كمتصح أبتحت زلا أبيتيب أبوست الحنش منكم أعطيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متأكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم.